يعلم الله شنو كاين في القلب. يمكن نبلك كان هاني ومن داخل ميدا الحرب. دنيا حكارة وقاع ما كتحس بالذنب، وقاع اللي كنثيقو فيهم خارجين لينا من الجنب. قلبي مقبارة الجراح اللي تصورة، خلى لي مارة اللي خلاني وتوارى. قالوا الشعارة باللي الدنيا دوارة، ربح وخسارة ما تملك نوارة. ويا بني ادم يا اللي باغي تعرف مالك، شوف الماضي ديالك شوف افعالك، ولا تظن باللي الجبروت يعلي شانك. يمكن غلطة وحدة ترجع لك حسابك. سرك في قاع البير وعند الشارب منه، بلا ما تلوم المحبوب اذا خاب منه. كاع اللي كانوا حباب ما بقاو يحنوا، وكل شي مضى صنو. وخبي سرك المدفون ياللي عمرك ما ظنيتي باللي يمكن. I've got my Intrepid Explorer down there. Say hello, Intrepid Explorer. She's sitting herself because we're now. She's not. No, she's not. Right, we're gonna go. We've finished going down there. Now we're gonna go up there because apparently there's a really big waterfall up there, and that's where nobody goes. Getting a false alarm. We went up there. Right, this is my guardian. Say hello, guardian angel. Right, so these two guys had to carry me back down because we went up the goat track and it was so narrow that we were falling all over the place. Oh my god, c'est très dangereux. Ouais, c'est très dangereux. Nous sommes dans un campagne très dangereux. Voilà la route. Voilà. They are. It was très dangereux. Look, we've got to go up this way. There's angel number 1, angel number 2. Oh no, how am I going to get over there? الاسرار ويا ويلو اللي دفن فيها نعار، وبين الشر ولا خير ما يحتار، غير اللي اختار يلعب بالنار. وخبي سرك المدفون ياللي عمرك ما ظنيتي باللي يمكن حبيبك اللي كان يولي اخضار العديان اسرارك يا نبي. وخبي سرك المدفون ياللي عمرك ما ظنيتي باللي يمكن حبيبك اللي كان يولي اخضار العديان اسرارك يا نبي. وخبي سرك كاع اسرارك يا ملي. وخبي سرك ياللي ما ظنيتي باللي. This is where we're eating our lunch.